بدلنا بسمح لقلنا أحمدنا برفتنا زال على النات كايمان سلام حلنا خد قلب شاور أدى እግዚአብሔር ጸባዖት ጎይታ ሰላም ሰፈይ ዋባን ረባሱ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ሳኸይ ወፍስሕቲ ደስ ይበልኪ ኃጢአትና ጽሬልና ፍትውርድ ኢየሱስ ክርስቶስ ምንጣና ምሕረት ስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ከመይ ውዒልኩም ከመይ ምሴኹም ከመይ ቀኒኹም። እግዚአብሔር አምላኽና ክብሪ ምስጋና ንዑ ይኹን። እቶም ከም ወትሩ ማሕበራዊ መራኸቢ ኣብ ርሑቕ ኣብ ቀረባ ኮንኩም ነዚ ናይ ሸርኪ ጸሎተ ምህልላ ምሳና ሓቢርኩም ዘለኹም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ከምኡውን ደቀና ኣብዘ ዘለኹሞ እቲ ፍጹምን ምሉእን ዝኾነ ሰላም እግዚኣብሔር ንዓኻትኩም ይኹን። ኣምላኽና ኣብ ዕድሜና እዛ መዓልቲ እዚኣን እዛ ሰዓት እዚኣን ዝወሰኸና ከይንሓምም ጥዕና ከይንደክም ሓይሊ ከይንዕንቀፍ ምርኩስ ኮይኑ ኣብ ቤቱ መጺና እቶም ኣብ ቤቱ ክንመጽእ ዘይጠዕመና ድማ ኣብ በቤትና ኣብ ዘዘለናዮ ኮይንና ንምስጋና ንጸሎት ንምህልላ ክነቅሕ ዝገበረና ኣምላኽና ክብሪ ምስጋና ንዕኡ ይኹን። ዝጸለናዮ ጸሎት ዝተማህለልናዮ ምህልላ ዝዓጠናዮ ዕጣን ድማ እግዚኣብሔር ኣምላኽና ሰሚዕን ተቐቢሉን ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቅቡል ኮይኑ ድማ መወዳእታና ዘጸብቕ ንኹልና ድማ ኣብ መጽሓፉ መጽሓፍ ሕይወት ኣስማትና ዘመዝግብ ይግበረልና። ኣቐድም ኣቢልና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ካብ ቁጥሪ 7 ክሳብ 15 ኣንቢብና ነርና። ደጊመ ከንብቦ እየ። ክትጽልዩ ከለኹም ከዓ
أحزاب بمبزح زربهم زسمعوا يمسلهم يمو كما تاتهم زرباي تبزحوا باركة صابخهم كي لمنكم زدليكم يفلت يمو أي تمسلوهم نسغاتكم سي كم زيلكم دعا تصليو أب سمايات تنبر أبونا سمكاي قدس منقصغات تمسا فقاركا خمتاب سماي كم دما أمدريخون نعلات انجيرانا لما هبنا احنا نزودلنا خمزة حدقنا لهم بدلنا حدقلنا كابكفو أدحنا نمبر فتنا يتأتونا منقصن حيلن كبرن زل عالم ناتكا إما أمين نساب بدلهم تحدكم لهم نعاقاتكم دما ناي سما يبخم كحدقلكم إيو نساب بدلهم تزي حدكم لهم قنا نعاقاتكم دما ناي سما يبخم بدلكم أي حدقلكم من إيو سماين مدرن كحلفيو قال يقناي كحلفني بلا كرسدك أما زامرتو نأمن قال قدوس وانجيل نرانا زلوانا قرب دقايق እግዚአብሔር አምላኽና ከም ዝፈቀደልና ካብዛ ዘንበብና ያ ምዕራፍ 6 ቁጥሪ 14 ንሰብ በደሎም እንተሓደክምሎም ንኣኻትኩም ድማ ናይ ሰማይ ኣቦኹም ክሓድገልኩም እዩ ዝብል መሪሕ ጥቕሲ ገርና ክንመሃር ኢና እሞ ጎይታ ትቓል ዋና ትቓል ኣባይ ሓዲሩ ንኹልና ክምህረና መገድና ዘቕንዕ ናብ ሰማይ ድማ አንቃሪርና ከም ንርኢ ዝገብር ዝመርሕ ቃሉ ክምህረና ኣብ ጸሎትኩም ዘክሩኒ እቲ ንሰምዖ ቃሉ ድማ ከም ቃሉ ገርና ክንሰምዖ ንኹልና ኣምላኽና ናይ መንፈስ መሳኹቲ ኣእዛንና ይኽፈተልና ንሰብ በደሎም እንተሓደክምሎም ንኣኻትኩም ድማ ናይ ሰማይ ኣቦኹም ክሓድገልኩም እዩ ካብቲ ቁፅሪ 7 እንተ ደኣ ርኢና ክጽልዩ ከለዉ እቶም ኣህዛብ ብምብዛሕ ዘረብኦም ዝስምዑ ይመስሎም ስለ ዝነበረ ኣነ ብምብዛሕ ዘረባ ይኮንኩን ድሰምዕ እሞ ንስኻትኩም ድማ ከምኣቶም ዘረባ ኣይተብዝሑ ናይ ሰማይ ኣቦኹም ኣምላክኩም እንታይ ከም ዘድልየኩም ከይለመንኩሞ ይፈልጥ እሞ ንዓታቶም ኣይትምሰልዎም ምስ በለ እታ ኩሉ ግዜ ኣብ መዓልቲ ብተደጋጋሚ እንጽልያ ጸሎት እነቅርባ ለመና ንስኻትኩም ሲ ከምዚ ኢልኩም ደኣ ጸልዩ ኣብ ሰማያት እትነብር ኣቦና ስምካ ይቀደስ እናበልኩም ከምዚ ደኣ ጸልዩ ኢሎም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ነዛ ጸሎት እዚኣ ኣብ መዓልታዊ ክንደይ ግዜ ደጋጊምና ንጽልያ ኢና እሞ ብልምዲ ዲና ንጽልያ ከም ባህሊ ዲና ንጽልያ ዋላስ ብእምነት ተመሊእና
بقدس منفسو تمريحنا كم تنسو زدلينا كم تنسو زمهارنا كوينا دينا نصليا كم تمعالتاوي نبوزح دغزيه دقاقي منا النصليا النبصحة أبهوتنا كال كترئي كال فرون كنفرم خالنا نيرنا جن لمدو خويننا اللو مسلني أبزا قويتا زمهارات صولوت حصاريا زتق علالات إيا امنات تسفى فقري تحتنا صولوت تقدامي امنات ويدما هايمانوت كنبل كلنا بعيننا زي رأنايو بإيدنا دما زي دحسسنا ايو خلناسي بامنة انتايلنا نصلي اب سمايات اتنبر ابونا إلنا نصلي بمنتاي بامنة اي رأنايون اتا خلقيت دما تسفى منقسخا تمصعنا بمبال دما نصلي مخنياتو نتا نصبيا زلنا منقس املاخ بمنتاينا نصبيا زلنا بتسفى رئواز مصيبلنا كم تفقارك أمدر زخونة كم تفقارك بسماي زخونة أمدر دما كم يخون من قصخات مصع اندابلنا دما بتسفى نصلي اتحاسال سيت مقلص دما فقري ناي على تنجيرانا لومي حابنا إلنا حاده سلبوزحات مصلاينا دما تقلص جن تسكفك يا نايعلات انجيرانا لو ما هبنا إلنا بملحسنا كنصل خلنا بلبنا قنا حابن نطرح يتخون نعي مخنياتو سلا خالقوت ملمان كم نفس خاجر كادما مرأي انتايو فقريو نبص ايكا كم نفس خان تاي قبرو أفكرو أما فقري ناي على تنجيرانا لومي حابنا كنصلي خلنا ويكالوت كتصلي خلو كم قالوا ندحر كوين انتايو نسلخو لوينا نلمن اتا رابعيت دما تحتنا بدلنا بدقلنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم نسخاد ما نعنا انتاي قبرنا بدلنا حدقلنا إذا دما نايتحتنا مقلسيو هوريا بيتروس قداماي ملأختو مراف حمشة قطر حمشة انتايلو أبتا صنعتي أبتا تحت صنعتي تاز اجزي أبتحتي تاز صنعتي إيد اجزي أبيهر انتاي بولو تحت بولو مو نسر ما لعلكب لكم يو إلو أما بدلنا حدقلنا كنبل كلنا ناي تحتنا مقلسيو اتا حمشيت دماني صلوت نافتنا ايتأتونا نياتو
أفتنا هرأتيخا مجايا له موداق له فقاد እግዚአብሔር ዘይኮነ ፍቃድ ካብ ምፍጻም ኣሎ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ደይኮነሲ ከምቲ ንስኻ ትደልዮ ኮይና ከይከውን ናብ ፈተና ኣይተእትወና አቦታት አዴታት አሕዋት አሓት እዛ ጎይታ ዝመሃራ ንእሽተይ ጸሎት ብዙሕ ነገር ዘጠቃለለት እያ ብጸበባ ተዓገሱ ብተስፋ ተሓጎሱ ጸሎት ድማ እንታይ ግበሩ አዘውትሩ ብተስፋ ኢና ንጽበ ዘለና እሞ እምነት ተስፋ ፍቅሪ ትሕትና ጸሎት ዘጠቃለለት እያ እሞ ነዚአን እናተረዳእና ከምቲ እግዚአብሔር ዝደልየና ኮይና ዶ ንጽልይ ለና ዋላ ብልምዲ ብምሽምዳድ ኢና ንጽልይ ዘለና አምላኽና ብልምዲ ዘይኮነስ እንታይ ደኣ بإمنة تملئنا بقدس منفسو تمريحنا كنصليا نخلنا قدوس منفسو يملأنا محصارا يكون تنتا ጸሎት ቁም ነገር አለዋ ጎይታ ዝመሃራ እዩ ኣብዚ ኣብ ምድሪ እትዘድልየና ክበና ትገልጽ زيادة كل دما نتنايزل علم منقص أملاخ دما تسفاخ من قبر إذا كل زلوا علم تسفاخ يتقرص أنا إذا عقرقر زلوا علم تسفاخ يتقرص أنا إذا جنك زلوا علم تسفاخ أنت كي تقرص أنا دما منقص خاتمسا أنا بلنا نلعلنا تأمتنا كنصلي كم زلنا يا إذا ጸሎት አቦታት አዴታት አሕዋት አሓት ነዛ ጸሎት እዚኣ ዘይፈልጣ የብልናን ዘይጽልያ የብልናን እሞ ብኸመይ ኢና ንጽልያ ዘሎና ታርእስና ንሰብ በደሎም ተሓደኩምሎም ንኣኻትኩም ድማ ናይ ሰማይ ኣቦኹም ካሓድገልኩም እዩ نسب بدلهم تزي حدكم لم جنا نأخذكم دم أبهم أي حد قلكم من يوم إذا تقول زيا أبكتنا تقوي تازم هارنا أبكت متى كنس اللي أزلنا عززنا فتارينا قبلتي كتكون السود سمعه كتكون انت دا اخوينا الدم حداقات كنكون يقبأنا قبل بنا خالق تسكي منا أبوشتنا حندابلنا أبوشتنا دماني إذا أقول كيم بقال حجنا نزات لوت زيئة انت تسألنا إياه نفر دمبر نمحرات أيقونة نساب بدل من تحدكم لهم نأخذكم دما ناي سماي أبوهم كحد قلكم إيو إن حدقنا يقرنا زوترنا إن قدفنا نسأليا انت دا أخوينا كالو سألتونا يدليناني توسخنا له صبو كم تخونه زياون اخلت صلوتيا كنصل خلنا جن منفساو ملكع دو ولا ناي ملكع عملو طرح كوينا نصلي خين هلو حجنا اوش سناز اقول صلئي اوش سناز اقول تعبيت كي هلو كي نخسر
ሐዋርያ ጳውሎስ ኣብ ኤፌሶን መልእኽቱ ምዕራፍ 4 ቁጥሪ 32 እንታይ ኢሉ ግናኸ ከምቲ ኣምላኽ ብክርስቶስ ይቕረ ዝበለልኩም ንሓድሕድኩም ድማ ተለዋዋትን ተዳናገጽትን ኮንኩም ይቕረ ተባሃሉ ከምቲ ኣምላኽ ብክርስቶስ ይቕረ ዝበለልኩም ኣብ መስቀል ኮይኑ ደሙ እናነጠበ ረሃፁ ከማይ እናነጠበ ከሎ እዩ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ሕደገሎም ዝበለ እሞ ከምቲ እግዚኣብሔር ኣቦ ብክርስቶስ ይቕረ ዝበለልኩም ንሓድሕድኩም ድማ ተለዋዋህትን ተዳናገጽትን ኮንኩም ይቕረ ተባሃሉ ይቕረ ከይበልና ይቕረታ ክንቅበል ከይመሓርና ምሕረት ክንቅበል ከይሓደግና ሕድገት ክንቅበል ኣይንኽእልን ኢና እሞ ከምቲ ኣምላኽ ብክርስቶስ ይቕረ ዝበለልና ንሕና ድማ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ኣብ ነንሓድሓድና ኣብ ክንዲ ጨካናት ተዳናገጽትን ተለዋዋህትን ኣብ ክንዲ ቅምተኛታት ተፋቐርትን ይቕረ ተባሃልትን ኮይና ክንነብር እዩ ኣምላኽ ዝደልየና ዘሎ ሐዋርያ ያዕቆብ እውን ኣብ ምዕራፍ 2 ፍቅዲ 12-13 ነቲ ምሕረት ዘይገበረስ ምሕረት ዘይብሉ ፍርዲ ክኾነ እዩ ምሕረት ሲ ኣብ ፍርዲ ትምካሕያ እሞ ከምቶም ብናይ ሓርነት ሕጊ ዝፍረዶም ከምኡ ተዛረቡ ከምኡ እውን ግበሩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ነቲ ምሕረት ዘይገበረሲ ምሕረት ዘይብሉ ፍርዲ ክኾነ እዩ ኢሉ እንካ ዘይለመደስ ሃባመና ልመዶ ዝበሃል ናይ ኣቦታትና ኣዘራርባ ኣሎ እሞ ነቲ ምሕረት ዘይገበረሲ ምሕረት ዘይብሉ ፍርዲ ክኾኖ እዩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እዛ ጸሎት እዚኣ ጎይታ ዝመሃራ ነዚኣ ትምህረና እሞ እዚ ድሕሪ ጽባሕ ዝኣቱ ጾምና ጾመ ፍልሰታ ካብ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም በረኸት ካብ እግዚኣብሔር ድማ ምሕረት ደሊና እንጾሞ እንጽልዮ ሱባኤ እናኣትዎ መጀመርያ እንታይ ክንከውን ኣለና መሓርቲ ክንከውን ኣለና ነቲ ምሕረት ዘይገበረሲ ምሕረት ዘይብሉ ፍርዲ ክኾነ እዩ ዝረኣኻዮ ኢኻ ትዓጽድ ዘቐመጥካዮ ኢኻ ተልዕል ዘይዘረኣኻዮ ይትዓጽድን ኢኻ ዘይቀመጥካዮ ድማ ኣይተልዕልን ኢኻ እሞ ሎሚ ልብና ምሕረት ይምላአዮ ሎሚ ውሽጥና ይቕረታ ይምላአዮ ሎሚ ውሽጥና ሕድገት ይምላአዮ ምሕረት ክንረክብ ካብቲ ሓዳግ ኣምላኽ ሕድገት ክንረክብ ካብቲ ናይ ይቕረታ ኣምላኽ ድማ ይቕረታ ክንረክብ ይቕረተ ዘይበልና ተዘይመሓርና ተዘይሓደግና ግና ነቲ ምሕረት ዘይገበረ ምሕረት ዘይብሉ ፍርዲ ክኾኖ እዩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እዚ ቃል እዚ መፍርሒ ይኮነ መጠንቀቕታ እዩ እግዚኣብሔር የጠንቅቐና ኣሎ በዚ ጾም እዚ ቂምና ንጉሓፎ ልብና ይፅረ ትሕት ንበል ንፋቐር ንሕደግ ሐዋርያ ዮሐንስ እውን ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 3 ቁጥሪ 10 እንታይ ኢሉ ጽድቂ ዘይገብርን ንሓዉ ዘይፍቅርን ካብ ኣምላኽ ኣይኮነን ውሉድ ኣምላኽን ውሉድ ዲያብሎስን ሲ በዚ እዮም ዝግለጹ
اتصدقي زي جبرن نحود ما زي فكرن حوخ بهالكل منيو تخابدي خاببو زتولده ايكونن بيت كريستيانا ديو اجزي ابيهر ابو زخونه كلنا انت اينا اب قدم املاخ احواتنا باخاتكم زمصسي مش كل سب انتاي غبروا يلو بسلام نبروا الى حواريا باولس امو صدقي زي جبر نحو زي فكر كاب املاخ ايكونن ابوتات اديتات احوات احد اب غودنا صدقته زيلينا مش حواتنا تصل انت لينا بقيمتان نبر انت خوينا كاب املاخ ايكونن قاليو ناتي ايكونن ولد املاخن ولد ديابلوس بزي امز قلص يلو اتصدق زغبر اتو نحوز فكر ولد مني ولد املاخي اتصدق زي جبرن نحوز فكر اندما ولد مني ولد ديابلوسي وي ولد املاخ وي دما ولد ديابلوس وي فقاد املاخ وي دما فقاد ديابلوس مفصامي مالتي نحنا زحشنا جنا صدق تجبرنا بفقر تنبرنا تحت انتبلنا انت حدقنا يزحشنا سلام انتاي ولدو نكون ولد السماء وبنا ولد تاني صبيا زلنا منقص خاتم صعنا بلنا ما انت بقى تساتفت نكون لومي صدق نقبر بفقر نبر ما ولد املاك نكون مثاليه مراف اسران حدن قصر 13 وانت يزبلنا اتنطر عندخا خيسمعيلو ازنو زعصسي نسي يطرعمو ملاش دما ايركبن اتندخا نصقم سب زي بلو وغن زي بلو كيسمعيلو ازنو زعصولو دنقاطو زعصولو تسفو زعصولو نسو دما خطرعمو ملاش دما ايركبن ايو ابوتات اديتات احوات احد اتدخاز تقرع نحنا تزي سمعنايو نحنا ابيت تزي بلنايو نحنا اذن تزي هبنايو سماو املاك سمعيو ناتي زتقرع زولو دخا نتوغن زي بلو دخا اذننا عصينا لبنا امرنا عصينا نابت سماو املاك انت تقرعنا انت لما ناقنا ملاش اي ترخبنيكم ابلالو نتنريو حونا نملسو لمو اتزين ريو املاخنا دما نحطنا خملسيو نحسابنا خفصمي نزدلنا ايو دما كقبرلنا كهبنا ايو اتتصدقي ابزئيو امو حجي قبر صدق نقبر كندي زسمعهم سئنهم زبخيو زناب علو تسفاز قرصو كنقبر لهم زقبعنا شلل زبلنا يوم اللهم دخون بلهم زقبعنا زرسعنا يوم نعتاتهم እግዚአብሔር አለውም نحنا بمرسعنا قنا እግዚአብሔር يبلنا تطرعنا اين سمعنينا ሐዋርያ ጳውሎስ ናብ ቆሎሴ መልእክቱ ቁጥር 13 ድማ نحد حدكم እና ተጻወርኩም اتحاد يقرأ تباهلو كم تكرساتكم يقرأ بالو
يقرأتك وتقبلنا إنا خاب أملاخ تقبل نتمسا سلخن ملسلو كاب أملاخ محرد تقبلنا نتي مشانا زلو حونا حافتنا قنا سلخن ملسلو انت دا أخوينا اتزم حارة أملاخ اتي يقرأ زبالة أملاخ يقرأتون محرتون كسحب زغل كله يبولون أبقى محرتو يوعلنا نحاد حدكم تاين دا قبركم إنا تتعاوركم ملو يبلنان كلنا دخماتنا إن حدار هادنا إنا تتعاورنا إنا تمالالعنا إنا تدقاقفنا إنا تحقاقزنا قنا اتحادي ابتحادي الريتا كسي انتو اللو سنتاي بللو يقرأي بللو سلام انتاي كروسوس يقرأي لكم يمو نسخاتكم دما كمو يقرأ بلو أبوتات أديتات أحوات أحات ودتي يقرأ أملاخ انت دا أخو يقرأ زبل أملاخ انت دا أخوينا نحنا دما سبي يقرأ نكون دكت محر أملاخ انت خوينا نحنا دما محرت نكون أبونا محريو أبونا يقرب هاليو أبونا حداقي نابلنا زين محر زين حدق يقرأ زين بالانت دا أخوينا قنا نايمانينا انت دا عيلنا ينادي بلوسينا صدقي زي قبرن نحوو زي فكرنسي كاب أملاخ يكونن ولد أملاخن ولد ديابلوسن بزئيهم زقلص وتواهيلو أما مجلس إيهم لمي انتايو حدنا ناتتصاورنا اتحدب كسنتلو ودما يقرأ أنا تبهالنا كم تبكرسوس يقرأ تازرخبنا نسخاتكم دما كم يقربلو تقبلنا يقرأ تاغين حدك توهبنا محرت كي وسدنا كم تقبلنا ذدوليو نقبر كم تتقبلنا يونهاب كم تكون لنا ندوليو نحنا غاب أملاخ نحنا دما نسبكم ونخنهم نمهارو نبينو ننبرو نبينو خيكون نسمعو نبينو نقبرو نبينو خيكون تنسمعو نفردنا خيكون مش نقبرو كساما مع قبو ملكع كرسنا سم كرسنا ترحينا ديكو الناس قبر كرسنا خلونا زيابيهر نقولنا يحقزنا صمزي كل خناتاتنا زتصبق لنا صمن صلوتن سبعين دما يقبرلنا بسلامة جميرو بسلامة يفصمنا نسبد لم تحدكم لم نعخاتكم دما ناي سما يبخم كحد قالكم ايو ام حداك بركه الله ام حداك ابزي سلام اب سماي دما يوت زل عالماونت الله ما بغبز غنبر كمزد ما نصمكم قبلو እግዚአብሔር ንኹልና ይርዳአና ንኹልና ይሐግዘና ስለ ሁሉ እግዚአብሔር አምላኽና ክብሪ ምስጋና ንዑ ይኹን ሰሚዕና ክንገብር ገርና ድማ ክንጸድቕ አምላኽና ንኹልና ጸጉኡ የብዛሐልና ብርኹም ምሸት በረና ومنفس قدوس مسغانا يخنو مدحاني كريستوس مدحاني كريستوس باسم قدوس سمك بنصح لينا بنصح لينا عبزور يا مقدس نركبالونا لجد بيد اليم تمكت يوردانوس تمكت
ዮርዳኖስ ሃይማኖት ተዋህዶ ድህነት ስጋን ድህነት ስጋን በጃ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በጌ ፋሲካ በጌ ፋሲካ ጎይታ ጎይቶ ትልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና የሳካ በሰማይ ምድሪ እምነትና ንምፅና ዓለኻ ረዳና ዓለኻ ረዳና መንፈስካ በመላክ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ወሃብ ሕይወት ጸጋ ዘንጸጋ ጸጋ ዘንጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ኦሜጋ አልፋ ኦሜጋ ከም ብዝሒ ሳይልኻ አምላኽ መሓረና አምላኽ መሓረና ከም ብምሕረትካ ይቕረታ ሃበና ይቕረታ አንጽሐኒ ጎይታይ ካብ ከይበደለይ ካብ ከይበደለይ ናይዛ ጸልማት ዓለም ከይከውን ዕድለይ ከይከውን ዕድለይ ኣነስ ፈለጥክዎ ኣበሳይ በደለይ ኣበሳይ በደለይ ፍጹም አንጽሐኒ ምሕረት ግበረለይ ምሕረት ግበረለይ አምላኽ አሕዘንኩኻ እከይውን ገበርኩ እከይውን ገበርኩ ይቕረ ክትብለኒ ቅድሜኻ ወደቅኩ ቅድሜኻ ወደቅኩ ቅድሜኻ ወዲቐ ክልምንዓኻ ክልምንዓኻ ጎይታይ መሓረኒ መውዳቐይ ርኢኻ መውዳቐይ ርኢኻ ከም ብዝሒ ሳይልኻ አምላኽ መሓረና አምላኽ መሓረና ከምዚ ምሕረትካ ይቕረታ ይቕረታ وبكما አቀብከነ እምነግሥ ከሰርክ ወበከመ አቀብከነ እምነግሥ ከሰርክ እቀበነ እግዚኦ
እምሰርግ እስከ ነገ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነገ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነገ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነገ ወበከመ አቀብከነ እምነግህ እስከ ሰርግ ወበከመ አቀብከነ እምነግህ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነገ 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 ወበከመ አቀብከነ እምነግህ እስከ ሰርክ ወበከመ አቀብከነ እምፈግህ እስከ ሰርክ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነግህ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነግህ እቀበነ እግዚኦ እምሰርግ እስከ ነግህ እቀበነ እግዚኦ እምሰርግ ነፍስ ናብ አምላክ የማቆባይ የልዕል ናባኻ ቀማተይተንሲ ኣብ ቅድሜኻ ተደፊ ኣምላኽ እምልኸካ ንጉስ ንግስካ ንስለይ ናብ ኣምላኽ የማቆባይ የልዕል ናባኻ ቀማተይተንሲ ኣብ ቅድሜኻ ተደፊ ኣምላኽ ኢኻ እሞ የምልኸካ ንጉስ ኢኻ የንግሰካ ነፍስ ናብ ኣምላኽ የማቆባይ ዳዊት የልዕል ናባኻ ቀማተይተንሲ ኣብ ቅድሜኻ ተደፊየ ኣምላኽ ኢኻ እሞ የምልኸካ ንጉስ ኢኻ የንግሰካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ተመስገን። አሜን። ምህላና ጸሎትና መዝሙርና ሁሉ ተቀበለልና። አሜን። ስኻ ትሪኦ ስኻ ተቀበሎ ሪኻ ተቀቢልካ ድማ ተሐጎሰሉ ግበረልና። አሜን። ኣና ድማ ንምሕረት ግበረልና። አሜን። አምላክና ስኻ ሓዳግ ኣምላኽ ኢኻ ሓዲግና ክንቀርበካ ድማ ኣና እውን ሓዳጋት ግበረልና። ናይ ምሕረት ናይ ሕድገት መንፈስካ ምልኣና ስናኣትዎ ዘለና ጾም ኣምላኽና ኩሉ ኩነታትና ዝቐንዓሉ ግበረልና። ጎደለና ዝምላኣሉ ድኻምና ዝሕይለሉ ጌጋና ዝእረመሉ ምውዳቕና ድማ እንትንስኣሉ ግበረልና። ኣምላኽና ንዓለም ሰላም ነዛ ዘለና የሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበልና። ኣብ ሕማም ዘለው ፈውሰልና። ኣብ
حزن زلو صنان علنا آمين تጨኒቆም ዘለው ርህወሎ آمين ጠምየም ዘለው ንስዓልና آمين ስጋብ ነፍሲ ተኣስርፍ ትሓልና آمين ፋሕ ዝበሎ ኣክበልና آمين ኣብ ፀባ መከራን ዘለው ድማ ኣምላኽና መሰረ ፍጠረሎም آمين ይወፈሩ ድሓን የትወልና آمين ናብ ርሑቕ ናብ ቀረባ ዝገሹ ድማ ከም መገሾም ድሓን ምለሰልና آمين ኩሎም ዝወለድናዮም ኣወዳቶም ኣወልዶም ዓበይቶም ንኣሽቶም ድማ ባርኸልና آمين ንዓና ድማ ኣምላኽና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና آمين ወዲ ሰብ መወዳእቱ እንተፀበቀ እሞ መወዳእታ ኩልና ድማ ኣፀበቐልና آمين ሰላም ኣዒልካና ከንመስግነካ ሰላም ድማ ሓድረና ከም ዝናብ ቅዱስ ፈተኻ ብድሓነ ሰላም ዝኣኸኸብካና ነናብ ቤትና ድማ ብድሓነ ሰላም ምለሰና آمين ነድየና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብመላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትና ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታ ይትፈለየና ከምተና ሐዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት መግብና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ምሳና ደገልና ካብ ፈቃድና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለምናትካ ኢማ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ ሕሊና ከድንግል ድንግል ኢኸ ኣደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ ንስኺ ካብ ከርስኹም ብርኹ ኦሙል ተጸጋ እግዚአብሔር ኦፍስት ደስ ኃጢአትና ተቤትና ንፍሕቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና ኣሜን ፍታወይ ስረይ ዚና አምላክን መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካኒጋ ገና ስረይ ኃጢአት ደምሳሲ ያበሳ ወልዱ ለብር ከሳቴ ብርሃን አንቱም አብየ ቀናት ወይ ዲያቆናት ሮን ሳድጎ ጸናት በበስምክም ኩንፍታኑ ንጻህን ይረሰንት ክሏን ሰማያት እዚዮ መሐረነ ክርስቶስ መልአክ ሰተኸተ كم بنت أجزتنا مريم مهرنا كرسوس بالعصر تخطي بنت أجزتنا وكسوس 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 بنت أجزتنا مريم بنت أجزتنا وكسوس بنت أجزتنا وكسوس بنت أجزتنا مريم كسوس بنت أجزتنا مريم كسوس بنت أجزتنا وكسوس بنت أجزتنا مريم هرنا كسوس سأجا قويتنا يسوع كرسوسن فقر إجابي ربون حبرت منفس قدسن أبلع علينا أبلع له كلكم من أبلع علي إذا بيتزن عصفن دربن كويني ورد آمين مسكانان نعم لاخي يكون إجابي هريك أبلا أبسما يعرق آمين